के कुदसी कहे हारज़ा, मुझसे खिदमत के कुदसी कहे हारज़ा। मुस्तफ़ा जाने रहमत पे लाखों सलाम, शम्अ बज़्मे हिदायत पे लाखों सलाम। وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة. اللهم استرنا بسترك الجميل. اللهم إني أسألك بحق محمد منهنجا ڪريم رب جماعت جي خدمت قبول فرماء. جيڪو تحفو نذرانو هديو آهي سرڪار دو عالم صلي الله عليه وسلم جي بارگاهه ارسال معاف فرماء. امهات المؤمنين خصوصاً پاڪ آل بيت ڪرام، صحابه، شهداء، علماء، انبياء ڪرام، حضرت غوث العالمين دستگير بادشاह مخدوم محمد اسماعيل رحمة الله تعالٰي عليه، پير سيد محمد بقا شاهه پٽ غني بادشاهه. آمين. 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 انهن ڪاملين جي صدقي اسان جون دعائون قبول فرماء. آمين. سڀني تي پنهنجو ڪرم فرماء. آمين. ڌرتي جي مصيبتن کان بچاء. آمين. منهنجا الله ڪنهن کي پنهنجو محتاج نه ڪر. آمين. پنهنجي غيبي خزاني منجهان سڀني جو ضرورت پورو ڪر. آمين. جيڪا جماعت آئي سڀني کي لک لک جو ثواب عطا ڪر. آمين. منهنجا الله جيڪي ننڍڙا آيا انهن جو اچڻ قبول فرماء. آمين. جيڪي نوجوان آيا انهن جو اچڻ قبول فرماء. آمين. جيڪي ٻڍڙا آيا انهن جي به حاضري قبول فرماء. آمين. اسان جي علائقي جا حر جماعت جا معززين، مشائخ، عالم، حافظ ۽ علائقي جا چڱا مڙس جيڪي به هن ميلاد ۾ تشريف وٺي آيا، منهنجا ڪريم رب سڀني کي مصطفيٰ ڪريم جي روضي شريف جي زيارت نصيب ڪر. آمين. بيت الله شريف جو بار بار طواف ۽ درشن. آمين. خدايا پنهنجي حبيب جي صدقي بيمارن کي تندرستي عطا فرماء. بي اولادن کي نيڪ صالح اولاد عطا فرماء. آمين. بالخصوص غلام مصطفيٰ کي نرينه اولاد عطا فرماء. آمين. ارشاد احمد شيخ کي نيڪ صالح اولاد عطا فرماء. آمين. سائلن جا سوال پنهنجي درگاهه الاهي ۾ قبول مقبول منظور فرماء. آمين. دين ايمان مريدي بخشي ڏي. رکن قلبن جي لڄ رک. اهي ڪم ڪراج ۾ تون راضي، تنهنجو محبوب مديني وارو گهوٽ راضي. آمين. منهنجا الله تنهنجي صالح ٻانهي جو ڳوٺ آ، ان جي صدقي هن ڳوٺ جي مٿان پنهنجون رحمتون نازل فرماء. منهنجا الله پنهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي سموري امت تي پنهنجون رحمتون نازل فرماء. منهنجا الله استادن جو خير فرماء، مصطفيٰ ڪريمن جو، دنيا جماعت جو، عالم اسلام جو، وطن عزيز پاڪستان ۽ پاڪستان جي فوج جو، جيڪي به اسان جي ملڪ جا ادارا آهن سڀني ادارن جو خير فرماء. منهنجا الله اسان جي وطن عزيز تي پنهنجي خصوصي ڪرم نوازي فرماء. اسان جي وطن عزيز جي رهڻ وارن کي پريشانين کان تنگ دستين کان بچاء. حضور جي صدقي اسان جون التجائون قبول فرماء. فقير جعفر سائين جي محنت، ان جي دوستن، ڀائرن، هن ڳوٺ وارن گڏجي ڪري هي انتظام ڪيو آهي. منهنجا مولا ڪريم سڀني کي پنهنجي محبوب جي صدقي پنهنجي ڳجهي هٿ سان جو اجر عطا فرماء. حضور جي صدقي اسان جا عرض قبول فرماء. صلي الله تعالي علي خير خلقه سيدنا محمد وعلي آله وصحبه وآل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين. آمين.